So everyone out there, let me start by introducing the all-new Galaxy Note 20. سلام اسامت گلوش کەنالێ Kurd developers الروژا 58 کمپانیا سامسونگ که بشیوه اونلاین نیترین برهمت خودانه دیار کرن اوجی گلکسی نوت 20 نوت 20 الترا و جیلینی یه موبایلیت هنه جماندن ابناو گلکسی زد فولد 2 ادگل دمجمی رکا زیرک اب دو قبار جواز و تابلت اک جی اب دو قبار جواز و هدفون اکانی به واهر جی دانه دیار کرن اد ویدیویێ و ڤیدیو به دا دبکورتی دیارترین تایبەتمەندی وان برهمادین دیار کرن اجبیر نگه وقت پشتوانی بو کانال من کانالی سبسکریب بکه و ویدیوی جی لایک بکه و شەیر بکه گل هەڤالێت خو ایکم تش دی بحثی موبایلیت زنجیران نوته کن دو موبایلیت نیهات ندیار کرن او جی گلکسی نوت 20 و گلکسی نوت 20 الترا اگر بحثی دیزاین هر دو موبایلا بکن دست به که دی بحثی نوت 20 الترا کن وک شواز و شکل گلکی مازم با دیزاین هنه وکی برینو که خامد درست کرنه جی یه ژمارا ای که دهاتی نبکارینان پشتا او سینگی و ترپوشکری نب طبقه که گوریلا گلاس 7 و چارچوه جی 15 جور المنیوم که شاوه جی پراستی گلکه با حل گرتن بکارینان دی پیچک یا بزحمت بیتن تو ایک دست بکار بینی و سنگی موبایلی جی شلایا و ما ادجت هین آنکولایتویت جمان دینه و چه پازل جیمال رخان نینن همی رونمای حتات گهید تا چارچوی بونس خان نوتا نورمال اشلایت خام دیزاینه و گلک یا جوازه ما تکله اکی هیل پشتا موبایلی شیشه و پلاستیکی ناو پولی کاربونات سنگی موبایلی جی رپوشکیر یب طبقه که گوریلا گلاس 6 چارچوه جی کانزا اشجور المنیوم السینگی موبایل مرونما هیل وری یا راست آنکو فلاته هر دو موبایل برگیری آقای توضیح جد کن الدیف پی وری آی پی 68 بلنگوی دنگیش استریونه و پشتگریا تکنیکا دولبی اتمز جد کن وکی هر جار دم ما گلنا و نوتت بیت ما پینوز جی که هی لیل وری با برسفدانا لوین انتا پینوس نوت 20 الترا گلک پلستره وکی نویسانا دستی الیکری لذاتیاوی اگر بحثی رونمایت هر دو موبایل بکن جوازیل وری گلک دست بگه بحثی نوت 20 الترا کن قباره به 6.9 اینجا افرون ما پراستی عملاق اشلای قباره و جوری ویجی داینامیک امول 2 اکسه کوالیتی رونوایجی کواد اچ دی پلاسه تکرار نیبونیجی 120 هرتزه لپتنل فول اچ دی 120 هرتز کارت کتن دمبکه کواد اچ دی بیت 6 هرتز اشلای رونمای و سامسونگ نمونه اشلای رنگا ورناهیه و رونما نوت 20 جی 6.7 اینجا اشجور سوپر امولیده کوالیتی رونمایجی فول اچ دی پلاسه تکرار نیبونیجی 6 هرتزه رونمایت هر دو موبایلات پشتگیری تکنیکا اچ دی ار 10 پلاس و اولویز اون دیسپلیت کن خواندوانش این تبلیجی اتناف رونمایده جوری التراسونیک گلکی پلزه درباره کامیرت هر دو موبایلات پشت هر دو موبایلا ما سه کامیرای تین لیل نوت 20 الترا ما سنسر که هی لیزر با فوکس تتاب کارینان دم اف لیزر هنه کارت کردن دیگه لایک پلاستر فوکسی انجام دادن و او کشاکو برینو کرد از 20 الترا دا هی نامینیتن با فوکسه النوت 20 الترا کامیرا سرکی 108 مگاپیکسل اش جوری وایده کامیرا دوی تلیفوتو ابو نزیکرنه تتاب کارینان 5 جارا نزیکرنا درست دادما 10 جارا نزیکرنا درست او یا ژمارا دادما 5 جارا جی نزیکرنا ژمارا دادما کامیرا 3 جی الترا واید گلکیا برفره بو نوتا نورمال جی مسه کامیرا تن لشلای ژمارا و کوالیتی و کمترن بو نمونه یا نزیکرنه شینا 5 جارا 30 جارا دادما خود حس کرد حتی موبایل بعد از ویدیو زیادتر وان کامیرا تن تاقی که اینو هندک ویدیو ادیتر دی با اول سر درست کن سوارت کامیرا سلفی جیل هر دو موبایل ما یک کامیرا هی 10 مگاپیکسل اف کامیرا هنه وکی پیتا او یا انگلیزی اتناف رونمای دا یا هاتیا جگیر کرن سپارت پارچه اتناف موبایل دا چپ ده بو کردستان نسخه اگزینوس 909 بردست بید و الامریکا جی سناب دراگون 865 پلاس درباره رامی بو نوت 20 الترا ده 12 گیگابایت بید و قبارت بیردانگاجی دمه 2 جواز هبن 512 256 گیگابایت بو نوتا نورمال جی ده 8 گیگابایت بردست بید رام و بیرگه جی 128 گیگابایت اگر بحثی پاتریت هر دو موبایلا بکن النوت 20 الترا ما 4500 میلی امپری هی بو نوتا نورمال جی ما 4300 میلی امپری هی هر دو موبایل پیشگیری و بارگاهی کردن گلک پلاست کن اب 1045 وات لید کارتون موبایل لابتنه 25 وات دهتا بردست کردن آنگو اگر تاویا 45 واتی بینی دویتن جدا بکریل بازاری هر دو موبایل جی پیشگیری و بارگاهی کردن بواهرد کن اب 1015 وات و بارگاهی کردن برو واجی جدن اب 1009 وات اگر تا موبایل کبید یان جی
اکسسوارات تک پشتگریا بارگاوی کرنا به وهر بکه تو شیپ رکاوه موبایلی بارگاوی بکه. اول دیارترین تایبەتمەندی و جوازی بون اتنافبر هر دو موبایلا ده. خود حس کرد اگر اف موبایلی تا بردست بون ده برفرهتر السر هر دو که آغوین. هفید کم جهم مفای بید. وقت پشتوانی بون ویدیو شەیر بکه گل هەڤالێت خو. اوش بیر نگه کانالی سبسکریب بکه تا ویدیو اکادی ببینیم بخیر.